اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ۔ میں ملک اشفاق اعوان، میلہ بھائی قائدیاں والی کالونی، ضلع مظفر گڑھ۔ میلہ مالک بھائی مہر مجاہد کلاسرا، اللہ بخش پتافی، حافظ گاݙو گاݙی، سجو شیخ، با مقابلہ پارٹی بھائی طاہر بھٹی، سجاد چندرڑ، اللہ وسیب ترک۔ انہیں ݙو پارٹیاں درمیان مقابلہ ہوسی۔ ݙاند بھائی مہر نذیر کلاسرے دا ݙاند مور۔ ݙاند بھائی مہر مجاہد کلاسرے دا۔ اڄ دے میلے دا مدعی پارٹی اللہ بخش پتافی۔ مشہور مشہور ݙاند بھائی کلاسرے والا پڑ تے حاضر۔ ݙاند بھائی صادق گاݙی دا، پارٹی اللہ بخش پتافی۔ ݙاند بھائی سجو شیخ دا، میلے مالکاں دا۔ ݙاند بھائی طاہر سابقی دا، ݙاند باغی۔ پارٹی اللہ بخش پتافی، حافظ گاݙی، مہر مجاہد کلاسرا، سجو شیخ، ݙاند باغی۔ ݙاند بھائی طارق حسین بھٹی دا، ݙاند تارا، پارٹی اللہ بخش پتافی۔ ݙاند بھائی رمضان بوہے دا، دار دین پناہ توں، پارٹی بھائی سجاد چندراڑ، طاہر بھٹی۔ ݙاند بھائی نذیر چانی دا، دار دین پناہ توں، پارٹی بھائی طاہر بھٹی۔ ݙاند بھائی سجاد چندراڑ دا، ݙاند لاجپال پڑ تے حاضر۔ ݙاند بھائی شبیر گاہی دا، ݙاند طوطا، پارٹی بھائی طاہر بھٹی، ݙاند طوطا پڑ تے حاضر۔ ݙاند بھائی نکے گاݙی دا، ݙاند بھائی نکے گاݙی دا۔ ݙاند بھائی محبوب شیخ دا، ݙاند لٹیرا پڑ تے حاضر۔ پٹولا، ݙاند بھائی پٹولا۔ ݙاند بھائی نکے خان گاݙی دا، ݙاند مٹھو، حنیف عرف نکے گاݙی دا۔ حبیب کسے کوں دستار کونی تھی۔ رمضان خان گاݙی کوں دستار کونی تھی۔ سجاد چندراڑ کوں دستار کونی تھی۔ لاجپال ݙاند دے مالک۔ اللہ وسائے ترک کوں لاجپال، لاجپال ݙاند دے مالک، اللہ وسائے ترک کوں دستار ݙے۔ ݙاند بھائی مہر نیاز کلاسرے دا، ݙاند بھائی چھوٹا شالیمار پڑ ڳیا، پارٹی اللہ بخش۔ تلے ݙاند بھائی نذیر چانی دا، دار دین پناہ، پارٹی سجاد چندراڑ، طاہر بھٹی۔ اتے ݙاند بھائی طارق بھٹی دا، ݙاند دا نام ہے تارا، پارٹی اللہ بخش پتافی۔ طارق بھٹی دا۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی نذیر چانی دا، اتے طارق بھٹی دا ݙاند تارا۔ تلے سوار طاہر بھٹی، اتے سوار اللہ بخش پتافی۔ تلے ݙاند نذیر چانی دا، اتے ݙاند طارق بھٹی دا۔ ݙاند بھائی طارق بھٹی دا ون۔ ݙاند بھائی طارق بھٹی دا ون، تارا۔ مبارکاں بھائی اللہ بخش پتافی، سجو شیخ، حافظ گاݙی، مہر مجاہد کلاسرا، مبارکاں۔ ݙاند بھائی تارا۔ ہک ہک غیر مریسوں، غیریں نال ٻہہ ڈھیر مریسوں۔ ساݙا دھڑکا سݨ گھن مجاہد، چار دے بدلے پھیر مریسوں۔ میں تیݙا ہاں، کھڑیندا ڳئیں۔ میݙے نال کراڑ کریندا ڳئیں۔ اپݨا شوق آ لکھݨ تے ایویں ہتھ مختیار تے ݙیندا ڳئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی طارق بھٹی، ݙاند تارے جیتݨ جا تہاکوں مبارکاں تھی۔ ٹھیک ہو ڳیا سارے دوستاں کوں۔ اوکے، پاکستان زندہ باد۔ ݙاند بھائی منظور بلوچ دا، ݙاند ملنگا پڑ تے حاضر۔ ݙاند بھائی ٹیݨے گاݙی دا۔ ݙاند بھائی ٹیݨے گاݙی دا پڑ دا۔ ݙاند بھائی سلیم ٹھیکیدار دا۔ ݙاند غازی دا نوکر۔ ݙاند بھائی غازی دا نوکر پڑ تے حاضر۔ سلیم خان ٹھیکیدار دا۔ جناب، ٹھیک۔ تلے ݙاند بھائی طاہر سابقی دا۔ ݙاند باغی۔ پارٹی اللہ بخش پتافی۔ تلے ݙاند بھائی باغی لڳ ڳئی۔ اتے ݙاند بھائی سلیم خان ٹھیکیدار دا، ݙاند بھائی غازی دا نوکر۔ پارٹی طاہر بھٹی، اللہ وسائے ترک، سجاد چندر۔ ݙاند بھائی غازی دا نوکر۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی طاہر سابقی دا۔ ݙاند باغی۔ اتے ݙاند بھائی سلیم ٹھیکیدار دا، ݙاند غازی دا نوکر۔ تلے سوار اللہ بخش پتافی، اتے سوار وسیم بود۔ ݙاند بھائی غازی دا نوکر۔ مبارکاں بھائی استاد وسیم بود، سلیم ٹھیکیدار، ݙاند بھائی غازی دا نوکر۔ مبارکاں بھائی۔ بھائی شوکت کامری مبارکاں، ݙاند غازی دا نوکر جیتݨ۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان۔ ٹھیک ہو، فٹ ہو؟ بھائی سلیم ٹھیکیدار، ݙاند غازی دا نوکر۔ ݙاند چنڳا بھڄ ڳئے۔ باغی ݙاند کوں ڈھا ڳئے۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا۔ پوری تہاݙی سنگت کوں مبارکاں۔ اوکے، مہربانی۔ ݙاند بھائی حنیف اور نکے گاڑی دا ݙاند مٹھو، ݙاند دی دستار بندی تھیندی پئی۔ ݙاند دا جوڑ کائنا۔ ݙاند مٹھو۔ تلے ݙاند بھائی منظور بلوچ the party Tahir بھٹی، سجاد چندرڑ، اللہ وسائل تے۔ ݙاند بھائی منظور بلوچ۔ ݙاند بھائی ملنگا، ملنگا۔ اتے ݙاند بھائی ٹیڑے گاڑی دا۔ گاڑی والی کالونی دا پیڑ دا ݙاند ٹیڑے گاڑی۔ پارٹی اللہ بخش پتافی، مہر مجاہد کلاس۔ ݙاند بھائی ٹیڑے گاڑی دا اتے آ ڳیا بھائی۔ اندھاری ہے، بارش نہیں۔ یہ خالی اندھاری ہے۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی منظور خان بلوچ دا۔ اتے ݙاند بھائی ٹیݨے گاݙی دا۔ تلے سوار وسیم بود، اتے سوار اللہ بخش پتافی۔ ݙاند بھائی ٹیݨے گاݙی دا مینوں۔ مبارکاں بھائی ٹیݨا گاݙی، اللہ بخش پتافی، حافظ گاݙی، مہر مجاہد کلاس۔ مبارکاں بھائی ݙاند ٹیݨے گاݙی والے۔ مبارکاں بھائی گاݙی، مبارک۔ السلام علیکم۔ مبارکاں لالا، ݙاند جیتݨ جاؤ۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا سائیں۔ مبارکاں ویر۔ ٹھیک ہو۔ خیر مبارک۔ نال کھڑا حافظ صاحب۔ حافظ مبارکاں تھی ڳیا حافظ۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ پاکستان۔ ٹیݨا خان مبارکاں۔ ٹھیک ہو ڳیا۔ سارے لائق حکم۔ پاکستان۔ تلے ݙاند بھائی مہر مجاہد کلاسرے دا۔ پیڑ دا۔ اڄ دے میلے دا مدعی، پارٹی اللہ بخش پتافی، حافظ گاݙی۔ ݙاند مشہور مشہور کلاسرے والا۔ اتے ݙاند بھائی شبیر گاہی دا۔ ݙاند بھائی طوطی لڳ ڳیا بھائی، طوطی۔ پارٹی بھائی طاہر بھٹی۔ ݙاند اتے طوطی۔ کیا بات ہے، کیا۔ کمرہ تے 16 فٹ دا تے لیکن عوام بڑی نکلدی پئی۔ اچھا۔ بارش تو کیا دی آئی؟ تیری بݨی کھڑی ہے کولا پاݨی۔ میلے دا میکوں لڳدے پروگرام بݨدے، بارش آ ڳئی۔ میلے دا بھائی پروگرام بݨ ڳیا، گاݙیاں والی کالونی۔ بارش کی نذر۔ مدعی ݙاند بھائی مہر مجاہد کلاسرے۔ ݙاند بھائی چھوٹے شالیمار کوں دستار بندی۔ رمضان بوہے والے ݙاند کوں وی دستار بندی۔ سجاد چندرڑ والے ݙاند لاجپال کوں وی دستار بندی۔ ݙاند بھائی مہر مجاہد کلاسرے دا۔ مشہور مشہور ݙاند بھائی کلاسرے والا۔ ݙاند بھائی شبیر۔ السلام علیکم بھائی، کلاسرے مارکا سجو شیخ۔ بارش آ ڳئی ہے، میلہ تھیا نہیں۔ انشاءاللہ ول جوسوں، ایویں جوڑ جوسوں انشاءاللہ۔ ݙاند طاہر بھٹی کلاسرے والا تلے لڳا کھڑے، اتے تیں جووݨے۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا، مہربانی۔ ٹھیک ہے، پاکستان۔ السلام علیکم بھائی رضوان چھڑی، ݙاند چھوٹا گڈا۔ انشاءاللہ ہݨ اڳلے میلے تے چوندے پئے ہیں۔ پاک دوست گروپ، استاد ادریس لاہوری۔ ٹھیک ہو ڳیا، اوکے، مہربانی۔